دشمن منهنجو، ڊاهي نه سگهندو نقشو سنڌ جو، ڪرندو رهندو رت اسان جو، چوندو رهندو جيئي سنڌ، جيئي سنڌ، جيئي سنڌ. سنڌو ماٿري جي قديم تهذيب موئن جي دڙي جي سرزمين مان جنم وٺندڙ هڪ صوفي ۽ سادگي پسند طبيعت جو مالڪ ۽ سن جي سيد جو سچو سپاهي شهيد بشير خان قريشي جنهن سنڌي قوم ڏانهن کڄندڙ هر ميريء کي سنڌ دشمن منصوبن ۽ وقت جي ويرين خلاف پنهنجي بي مثال بهادري ۽ جرئت سان مقابلو ڪيو ۽ سنڌي قوم جي آزادي خاطر ڪيتريون ئي سختيون سهندڙ هڪ بيباڪ، بهادر ۽ ارڏو انسان ۽ سائين جي ايم سيد کان پوء قومپرست سياست ۾ هڪ مقبول ترين اڳواڻ ٿي گذريو آهي. بشير خان قريشي رتوديرو شهر ضلعي لاڙڪاڻي ۾ ڏهه آگسٽ 1959 عيسوي تي سيد غلام مرتضيٰ قريشي جي گهر ۾ جنم ورتو. هن پرائمري کان مئٽرڪ جي تعليم رتوديرو شهر ۽ inter C and S college Shikarpur مان حاصل ڪئي. جنهن بعد 1976 عيسوي ۾ سنڌ زرعي يونيورسٽي ٽنڊو ڄام ۾ داخلا ورتي، جتي تعليم سان گڏوگڏ سائين جي ايم سيد جي فڪر کان متاثر ٿي پنهنجي سياسي ڪيريئر جي شروعات 1976 عيسوي ۾ جيئي سنڌ اسٽوڊنٽ فيڊريشن جي شاگرد ورڪر جي حيثيت سان ڪئي. جڏهن ته هن زرعي يونيورسٽي ٽنڊو ڄام مان ماسٽرس جي ڊگري حاصل ڪئي ۽ هڪ شاگرد جي حيثيت ۾ هن جنرل ضياء الحق جي دور ۾ ايم آر ڊي جي تحريڪ ۾ به حصو وٺي جمهوري ڪردار ادا ڪيو. کيس 1980 عيسوي ۾ ٽنڊي ڄام جساف يونٽ جو صدر مقرر ڪيو ويو ۽ ٻن سالن کان پوء 1982 عيسوي ۾ مرڪزي نائب صدر چونڊيو ويو. کيس 1986 عيسوي ۾ جساف جو مرڪزي صدر چونڊيو ويو ۽ 1990 عيسوي ۾ کيس ساڳئي ئي عهدي لاء ٻيهر چونڊيو ويو. بشير خان قريشي فيڊريشن جي ميمبرن کي متحرڪ ڪرڻ ۽ فيڊريشن کي مضبوط ڪرڻ لاء ڀرپور محنت ڪئي. ان وقت عام طور تي قومپرست سياست صرف ڪارنر ميٽنگن، هاسٽل جي ڪمرن، تعليمي ادارن يا قومي ڪارڪنن جي ڪمرن تائين محدود هئي، تنهن وقت بشير خان قريشي شاگردي واري سياست ۾ ئي جيئي سنڌ تحريڪ کي هڪ نئون رخ ڏنو ۽ عوام جي ڌيان ۾ آڻڻ جي ڀرپور ڪوشش ڪئي. جنهن جو ثبوت وڏن جلسن ۽ جلوسن مان مليو. ان جي باوجود جڏهن 1995 عيسوي ۾ جيئي سنڌ قومي محاذ جو قيام عمل ۾ آيو ته کيس محاذ جو ڊپٽي ڪنوينر مقرر ڪيو ويو. 1996 عيسوي ۾ کيس جسقم جو سيڪريٽري جنرل پڻ چونڊيو ويو ۽ آخرڪار سن جي سيد جي لاڏاڻي کانپوء کيس 1998 عيسوي ۾ جسقم جو چيئرمين مقرر ڪيو ويو. بشير خان قريشي واحد قومپرست اڳواڻ هو جنهن ٻهراڙين توڙي شهري سنڌين کي پنهنجي حقن لاء آواز اٿارڻ تي زور ڀريو ۽ سنڌ جي مختلف مسئلن تي ڀرپور تحريڪ پڻ هلائي جنهن ۾ پاڻي جي کوٽ جو معاملو هجي يا ڪالاباغ ڊيم جو منصوبو، سنڌ ۾ ڌارين جي آبادڪاري هجي يا آدمشماري ۾ هيرا ڦيري، سنڌي ماڻهن جي نوڪري جو معاملو هجي يا سنڌ جي تعليم، وسيلن ۽ معيشت جو معاملو هجي. سنڌ جي وحدت تي ٿيندڙ هر وار خلاف شهيد بشير خان قريشي پنهنجي بهادري ۽ ثابت قدمي سان اول صفن ۾ اڳرو نظر آيو. ڀائي لوگ چون ٿا تو ڪراچي تو هي ئي همارا هاڻي سکر ۾ جلسو ڪري چون ٿا تو سنڌ ئي همارا هي. بابا اسان چئون ٿا ته سنڌ ڪنهن جي پيء جي جاگير ناهي سنڌ سنڌي قوم جو تاريخي وطن آهي. ان کان سواء سنڌ جي آزاديء بابت رومانوي آدرشن کان سواء عوام جي مسئلن ۽ سنڌ ۾ امن امان جي بحالي جي عمل ۾ سرگرم رهيو. سنڌ ۾ مختلف قبيلائي جهيڙن ۽ خونريزي کي روڪڻ لاء مخالف گروهن ڏانهن وفدن کي وٺي وڃڻ جي روايت قائم ڪئي ته جيئن انهن کي قائل ۽ حوصلا افزائي ڪري ان خوني تڪراري نظام کي حل ڪيو وڃي. ته ٻئي طرف 1947 عيسوي کان پاڪستان جي رياست طرفان سنڌ جي عوام جي استحصال ڏانهن دنيا جي خودمختيار قومن جو ڌيان ڇڪائڻ لاء شهيد بشير خان قريشي هر سال 23 مارچ تي سنڌ گهري ٿي آزادي جي نعري هيٺ آزادي مارچ شروع ڪئي جنهن ۾ مطالبو ڪيو ويو ته سنڌ کي خودمختيار ۽ آزاد حيثيت ڏني وڃي. اڄ ڏس دنيا وارؤ جيڪي ميڻا ڏيندا آهيو اسان چئون ٿا اسان هن پاڪستان ۾ رهڻ جي لاء تيار ناهيون سنڌ گهري ٿي آزادي. بشير خان قريشي ڪتاب جاڳيا جنگ جوان جو ليکڪ به آهي جيڪو 1999 عيسوي ۾ ڇپيو ۽ کيس 1997 عيسوي ۾ G M Syed national award سان به نوازيو ويو. سندس زندگيء جا ڇهه سال ڏهه مهينا مختلف حڪومتي دورن ۾ جيل ۾ به گذريا. ۽ ست اپريل 2012 عيسوي تي عوامي مزاج رکندڙ ۽ سنڌ ڌرتي جو ارڏو فرزند سنڌ کان جدا ٿي ويو. ميڊيڪل رپورٽن موجب سندس موت هڪ فطرتي موت هو، پر سندس فڪري وارثن توڙي سڀني قومپرست ڌرين سندس قتل تي گهرا خدشات ظاهر ڪيا ۽ ملڪ جي مشهور اردو چينلز به سندس موت کي غير فطري قرار ڏنو. هو جسماني طور تي ته اسان ۾ موجود نه آهي، پر سندس فڪر اڄ به سنڌ جي جوڌن جي سينن تي چٽيل آهي. منهنجو هڪڙو ماڻهو هوندو لک جي برابر هوندو لک جي برابر هوندو.